بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أيها الأخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. إلهي سبحانه وتعالى إن محاضرنا أولا وأخيرا مرة بعد وحن محاضرنا ولا الله مساجد كان كمسؤولك فرصة قالي كان نسي إذن دعوة إلهي سبحانه وتعالى وحينا كسوها كان نكفذ النه فجزاكم الله خيرا يديكم كسوق قيب قليبا جزاكم الله خير. موضوع عن شعلها هنا ما أنت وحكتها تابته واحد وكسب سيئ هاي محاضرين في ربضان بان سيدايو قعنتوا ما قليي شنطة ما قعنت قليي وتكال على كسوب حي واحد وكسب سيئ هاي قلبك بني آذنك إيه قلبك بني آذنك كي شيء كي شيء كي شيطانك ها sida uu ula dagaalamay qofka bini'aadamka sida ula dagaalamo halku ka soo galo sida uu jecel yahay inuu guuleysto oo qofka bini'aadamka u dhibo ibaadadka bini'aadamka isaa ogtihiin ba saddex qaybood bay u qaybsamaan ibaadad qalbiga oo qofka bini'aadamka uu yaani qalbiga isticmaalo sida uu guto ibaadad badaniga oo qofka bini'aadamka uu jirkiisa iyo xubnaha ilaahay subxaanahu wa ta'aala siiyo uu isticmaalo sida uu guto iy ibadaat maliya wqofka bani aadamkii de xoolaha ilaahay subhanahu wa ta'ala usiyay sida uu guto waxyaalaha dhufiga qalbiga u keena ama ibadaatka qalbiga keenana waxay saameyn ku leedahay ibadaatka maliga iyo ibadaatka badaniga maxaa yeelay ibadaatka maliga iyo badaniga ahi waxay u baahan yihiin qalbi fiican adii qofka qalbiga bani aadamku qalbi xanuunsanaya uu yahay de jeebada gacanta gali maayo sadaqa bixin maayo ibaadadkii badaniga ahaa soonkii iyo salaadii iyo waxyaalihii kale uga baahnaa inuu xubnihiisa isticmaalana bini'aadamka isticmaali maayo taasi marka waxay ku cadaynaysaa in cibaadaadkii qalbigii ay muhiim tahay oo qofka bini'aadamka hadduu qalbigiisa ku guuleysto uu qalbigiisa kontaroolo waxaa halkaa ka imanaya in cibaadaadkiisa kale maaliga iyo badanigii ay noqdaan cibaado caafimaad qabta laakiin waxay mushkiladii noqotay qofka bini'aadamka ah markay jirra kaga dhacdo ama xanuun kaga dhaco qalbiga cidiuma tacsiyadayso cidima ziyaarato kama war doonto laakiin qofka bani aadamka ah markuu dhi xanuunsado uu jirka xanuun kaga dhaco ama dhakhtar la dhigo waxweye waa la siyaaranayaa waa loo soo ducaynayaa waa lala dadaalayaa walaalayaal ilaahay subxaanahu wa tacaala wuxuu inoo caddeeyey maalinta qiyaamaha waxayna anfacayaa waa qalbi wanaagsan weeyaan yowma laa yanfacu maalun walaa banuun إلا من أتى الله بقلب سليم قلب سليم لو بهي قلب عافي ما تقبع أو عذر الهين أي لو بهي كاسا الإلهي سبحانه وتعالى ما أنت كاسا قفك من هذا وكون انتفاعية ما أنت أنا يوحك لقفك من هذا كحولو إيا أولاتون أنفعي بإلهي لي قفك إلهي سبحانه وتعالى قلبي وناكسن ولي ما دمو يعني ولذلك إلهي سبحانه وتعالى وحو أماني النبي إبراهيم وحياله كوا ما ريوحا كوا كاها إن قلبي جيسو قلبي عافما قواوها إذ جاء ربه بقلب سليم ما ها عديني قلبي سليم كنبي إبراهيم لها وها عديني إبراهيم وقفوين وإلهي سبحانه وتعالى أولاده يذرية دانو سينين وصيدة كتبته أي إنو شيغيسو كتبت المعركة تفسير من كثير شيغيو إن كتبت أهل الكتاب كوينو عديين إسنقو سديتا إيا اللي حجرة أي إلهي سبحانه وتعالى دعودي كاقبلي أجيبي وإلهي سبحانه وتعالى المسيح المي وإلهي سبحانه وتعالى سيي سوى امتحان قلب جيس سيدا وياي أي إلهي وحكو امتحامي إنه كل هذا المهاجع مركو لبق رحيستي وداء في عن شوقه وحلي جي عروتة تعب كوذا اللي هيري شري أي قادي أي كويلي المهاجع جورع أما قل أي إلهي سبحانه وتعالى منام وكتصي طيب امتحان كي وكصوب حي فلما أسلمها وتله للجبين وناديناه يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين
riyadii buu ilaahay subxaana watacaala ayuu rumeeyey, ilaahayna subxaana watacaala uu ka aqbalay, sidaasaanu ibraahim ilaahay subxana watacaala agtiisa ka helay darajada iyo sertificateka ah in qalbigiisu qalbi saliima yahay, in qalbigiisu qalbi saliim yahay. Nabigu calayhi salaatu wasalaam xadiidkii saxiix muslim ku sugnaa waxa uu inoo sheegay, in allaha laa yanduru ilaa suwarikum waalwaanikum wa fii riwaayatin wa ajsaamikum walaakin yanduru ilaa quluubikum, ilaahay subxaana watacaala ma eega buu yidhi sawiradiina, kalarkiina iyo sidaa u egtihiin iyo kasanka dheer iyo kasanka gaaban iyo kacas iyo ka madow iyo ilaahay subxana watacala waxaas oo dhan ma eego, laakiin ilaahay subxaana watacaala xubinta halkaa ku jirta ayuu ilaahay eegaa. ولكن ينظر إلى قلوبكم بو يلي نبي صلوات الله وسلامه عليه. ولذلك إلهي سبحانه وتعالى وحي أدونك وشرفت بدنا إي جبريل وحبار صنع إلهي وحي نو شيغي نزل به الروح الأمين على قلبك مؤرن إلهي على رجلك لقت هذا أما مسكح هذا أما قعنت هذا لقصة تجينا يا إلهي وحي عديي أرنتي أدونك وشرفت بدنا حبنتي وشرفت بدنا بلا هذا كل هيد إن إلهي سبحانه وتعالى وكسو دكي نزل به الروح الأمين وجبريل بكسودكي على قلبك لتكون من المؤمنين قلبك غا إلهي سبحانه وتعالى وسوق لي إلهي سبحانه وتعالى وحينا وشاقي إن أنو قلبي ولبا عفنات الهين إن أنو قلبي ولبا وعدك هي ذكر هي موعظة الديار وهين وحينا جل وعلا كتابك سينا وشاقي إن في ذلك لذكرى لمن كان له قلب إلهي أنت أسوح حصوص أطهي قفك إسكاله قلبي لمن كان له قلب قفل بمها لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. ولذلك الله سبحانه وتعالى قسمك قرآنك وغدير وقسم كو يتبن آياتك كوبا وسورة الشمس كجرة والشمس وضحاها والقمر إذا تلاها ويان طبيعتنا إلهي سبحانه وتعالى أمرك قسمك كاو صوضه قسمك حبه هي جواب القسم جواب القسم كم حين نقضي وأرح النقطة أرنكو صابصا قلبك بني آذك قد أفلح من زكاها وقد خاب من دساها وحا فلاحي وحا يعني براري وولاك هلاي قفكي تسكية ذي حقال تسكية ذي حقال نظيفين حقال طاهرين وقلبي قال قوضا قد أفلح من زكاها وقد خاب من دساها وحا هو غيو باي قفكي قلبي قاك شغين واي أي آية تاسي كذلك إنو شيء كسا ولا ليال معركة دامن دقارك بني آذن كي شيطان كلا هيستا معركة عصوب مها معركة شرعي أمد الرد بلوب متين مها ومعركة أمد قال بلوب ما قفك بن آذك مركة إلهي سبحانه وتعالى دوية تلو سودكيو مركة قفك على وشو يديك الصوب بحي وغوه الرئيسة أي شيطانكو بن آذك فربو قلية نخصد بو طابطا ما من مولود يولد إلا نخصه الشيطان صارخا إلا ابن مريم وأمه أي حديث أبو هريرة في الصحيحين قف ولا أرد شبه النبي عليه الصلاة والسلام شهيدانك أيا قوشية أما التاسيح نطابته مركة أطابته مكاسو المهو أيا المهو مكاو لشيو قاقضة قراء وحبين وشهيدانك إدقالك يقول رياقسو قبلوما وشهيدانك ما إدقالك يكون بلوابي وإدقال رمانا يا مهانت إلهي سبحانه وتعالى وقف كان رشي سر ميسترو وحبين بلوابي مهانت أول شيء وهنتا أيا نخزي قاو النبي الشيقي كما في الصحيحين وحنا نقول دم وحود دم يسترميا وشيطان شيطانكو قفل بفيل بوفريا فيل كبني هذا كوحو فرا ما أنت ورد شو فيل كان وحو حريا يسقوا شقدي سو سعوني سيلا قيامها تذكر دم أيوم بفيل شاس سو مستبوضة قفل بفيل كيسو حفريا ما أنت ورد شو ما أنت قف كاسي ورد انتنا فيل كوحو حريا تذو شاب ذي يدين وما يحوك توري يدذو كري كرواية وإلهي سبحانه وتعالى كا هنونية وأمو كا بدبادية شيطانك أي تذكو كربحان شيطانكو حديدي إنه سجوده إبليس وكيد إنه سجوده بلا هذا كنا تبوا أقول هذا ما أنت على قبله وأنا تقالك ذو بلهم ولا ريال محا قلبي قال لغشة كينا يا محا وقتي قال لغلهم إياه محا كتبة اللغة ألفة محا محاضرين قال لغة ديارية محا لكتب بلا هذا كامل لغتي سامة قعنتي سلغة اللواية محا قلبي قال لغة الله قلبي قوحا لغة الله يا قلبي قوحا ويا وبقرك حمناها تشيرك بلا هذا بقول كنا كأمرك وقصة أورورا ويا قلبي قدوه هجاجو قلبي قدوه هنصمه بني عندك شركي زين تكنا وها نصمه يسا عبادات كنا والله إيمانا يا قف قاسو بتبادية ولذلك النبي عليه الصلاة والسلام حديث البخاري يا مسلم باي سوريين حديث كنتي سيدنا بمحا كجرتا ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله
وإذا فسدت فسد القلب كل وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. النبي عليه الصلاة والسلام وسلام عليه شرك بني آدم كوحا كسو قم حبين باكسو قم بويلي حبين تاسي أديها نصراته شرك أنت كلوها نصرانيا حبين تاسي أدي أي حماتنا شرك أنت سكله وحمانيا ألا وهي القلب. تاسي لو حبي النبي عليه الصلاة والسلام وقلبك. ابن القيم رحمة الله تعالى عليه وحين وشيغي وحيولي قفك ابن آذك وينو مراقبيه وينو إلالي قلبي قيسة إحواشي سكور هيو وموعظة. كان رسول الله صلى الله عليه وسلم يتخولنا بالموعظة وعدقه مد لتشوشية ماها وان لقلين مد هبين والبلا قلنا ماها. ولذلك الصحابة رضي الله تعالى عليهم خميس وكلا أيام النبي وعديه شري أما يوغيس وعديه شري ويقي مرأة بالله وكلا كان يتخولنا بالموعظه وهي نفته بني هذا كديها بي والبول وحلو اخريو وحي ملل باكو دعيا ونمبرك بو سيارانيا ودت مشوي كو ضبح يا رعيده ما فريسانيس ادي تي مرنا با الله اخرينا تي وحي خيرك يا وناق الى شيغيي ايا مشتا كبحيا. طيب شيطانك ما كان حياله وسميه حقوق واوين بلا هذا كو سميهو الوسواس وحلو يقانو قفك بني هذا كدكتا ايو عد ان لمغلين قفك بني هذا كا اخريا وقف يقولي كذا أخرين وحنا نبي آدم عليه الصلاة والسلام أنتوا يمد بكويلي. قال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى مكوت الماما جيت كي أدرد مسواد واريسي أنا تشرد ترى ذي حاس كاك وأنا تكب حين مكوت الماما ووسواسي وعد خفية أنا سكر مو يعني أتكلم أنا مقلين شيطان كمركا مرتبذون يقول لي هاي ويسكت ضيقف كبني آدم كا إنه إنه وتضح حقك جوعيه مرتبذين كاسين أخرين مرتبذ بمرتبذ بي كل منزل ذوين أما مرتبذين أما كعبذين أيو ليش شيطانكو واسكت ضي بني آدم كا توجه ريو كود ضيا توجه ريو مركو كود ضيو تطبع راعة تطبع أقول هذا خلاص كويس كم الدالين وتكلوا قدبو لكن قف كتاه ردي إذا أيو طلبات كوب لوبا تطبع طلبات راعية تنوي دي ذيان كي تار ربات أقول هذا الحمد لله أقول ليه هو بس قف قال قاسي كوديني واي وهلا بيه ويا قفك وكري كري وايو اتعلم هذا وكري وايو تصدحات بو قد بيه شيطانك ما صيحو هول ام بو كجرا مرحله دوغو هريسا كارد اوغو هريسا طلبادو غورس بنادك او قادا واخ وي وا غالنمدا يا شركيغا وا شركيغا يا غالنمدا و اسكو داي قفك بنادك انو مشرك كاي كديغو انو قفك بنادك غال كديغو تيسو اسكرتيسا او من نوقدو قفك دو مركا غالنمدا كولا يمادو وكنيسات كوكا حيو ودين تيبا كاسارو خلاص تفاير كاكا سوكو حري قال لماذا وتدون اي مكا بربطات قال لماذا ايكا شي اما الهي سبحانه وتعالى عيدك لادو شريك يا شي تيو باهنا وقالي الكاسوا دي كاكا دقاقيا وكاكا تكيا انت وكري كري وايو اي ايمان كوذو في عيني هاي اي قال لماذا دي ذو يستبيلي نو مكسانو قالوا دين تيسان وكما بحيو او عقيدة وناكسان هايستا طلبات ايو قد بيا طلبات محيطة هاي البدعة بدعة ذو قد بيا او اهيد وحان هوري اسي جيرين ودينت اسلامكا لغو بدل ايام وحلا قهر مليو حديث عائشه شيكتي في صحيح مسلم من عمل عمل ليس عليه امرنا فهو رد قف كلي ما دو حانان راليكا هين بمعنى وحان شريعه الاسلامكا كتوسنين وحا قفكا لغا اقبليو وا واحد اسغا دوب لوغو عليو اي مردود عليه وهو اسغا اسغا وجهك الدوب لوغو تورو لوغو تورو موقف كيما تاغنين ادين بدعاده قالو يا اقسام تيريان وعديده يا خلاف علماء بدعاده اي كشيغان حتى تعريف كيدي اللغوي قها يا تعريف كي شرعي قها اي علماء انتو بدن اسكو هايستان واي مكا تعريف تلا اسلا غرتو اي حكم كي لا اسلا غرانيا لكن وقتي كيدي ما جوغنا سي غودو بينو غالينا ولا نهاي بدعاده بدعاده ولا ريال دنبيه فربضان بي كدب اي كا دباته بدنت كبائر تحت ايدا كا دباته بدن dhibaatada dib bidcadu ay leedahay ay kaga dhibaato badan tahay kabaairta ama saqaairta ama wax kale weeyaan wax weeyaan dambiga kabiirada qofka bilaadiga kama toobad keeno hadii ay mushkila bidcada mushkiladeedu waxay tahay ee hadii jeer ay culimadu uga hadlaan ee la isku dayeen la iska laga badbaadiyo dadka wax weeyaan bidcadu waa waxa laga toobad keenin karo inaan qofka toobad keenin kareen maxaan qofka uga toobad keenin kareen bidcada waxaan qofka bidcada uga toobad keenin kareen wuxuu isu arkaa qofka bidcada ku jira inuu ilaahay u dhawiyo وحن وصمينا إلهي سبحانه وتعالى درتي وصمينا إيو وإلهي يقول دوانا إيو وشنا إلهي كديده إيو تاسا كانتي خطرت إلى ذهب العدو إنا نقفكو ويسوار كيما دي قفها نصم وإلهي كعبصنا إيو والنبي كتشعل وحيانا وصمينا النبي كاوذي وصمينا إيو وقبرها نكو طوافي وإلهي يقول دوانا إيو
ما نعبدهم إلا ليقربون الله زلفى، يعني وحيان إلهي بقول دوانا يا عمل كانوا سمين أيوه، ولذلك يسوي سو كذيان وجذاليان، يعني جذال فربهم بيموتشين ووقت هذي حوله هذي دقاله هذي بيجرينيان ويا حسوار كانين يسحسين أو بطل حقا يكون تاجيهن عيد الله لعدي كليك سوتشي دارين خلدين أي هلاب إيه هو جيبه وسجني هاي قفقي قال لي ما كده إياه قال لي ماذا مركو كري كري وياه طلبات بوصوي عنا إياه وبدعذية قف قد ويا قفهم بدعذك علين وقلب يجلس بدعذك كفقي هاي وكدي ذي كي كلو راعي القاسوك قبحي كي كلو بدعذك كدي ذا تيصد حاد بو قد بيا تصد حاد محيط هاي كبيرة ذا وحكو حاول يقف كينو كبيرة ذا ولي كبيرة من الكبائر ولي بعده كبائر الإمام الذهبي رحمة الله تعالى عليه كتاب كيس قيم كا الكبائر تطبات إيه السجال كبير ذوب كجهلي علماء كدن بيجي وحتى رسائل ماجستيري دكتوراه وحقوق عطية وبحوث بدن سبينا إلا بقولي حواجي بجلسين كبائرته لكن شيخه ذهبي الحافظ تطبات إيه السجال أيه كل شيء كبير ذوب محيط هاي وحوي المعصية والبا وأدوية ذا حد كله عقوبة كل أدوية ذا إله سبحانه وتعالى أكتي سنة وعيد وإله كدر دارمي إلهي سبحانه وتعالى أكتي سنة وعيد آخر وقفك من هذا كما إهلية أدوية ذينا حد بين الله ضي أما إن لك على قويه أما إن قفك من هذا كان لجلديه أما إن لشابه قيه أما إن أدوية دارت وصل رئيسا لك سو تورو سيدا تدخل لواتك سمية وكذا أما وحي الله ذا تسوى أدوية ذا عقوبة ذا إلهي ذي آخر إلهي سبحانه وتعالى أكتي سنة أي وعيد كل هذا قفك منكو كفرك وكده يا إيه قال نمو إيه شركي شيطانك منكو تاكري كري وايو بدعاده وجود بيا قفك من هذا كمركو بدعاده كوكري كري وايو تصدحات بوجود بيا أو الكبائر تصدحات مركا انتي اقبشا اقبشاي انتي كلا ديدا وعسكو ديا مركا تلاوادا كو حكتين ولا تقو تلاوادا افراد ايه شيطانكو ولي مادا وحويان الصغائر وهي ما دون الكبائر وحويان ولي مريا صغائر توح لو يقنا محقرات الذنوب وح لو يقنا امام احمد مسند كيسة حديث سهل بن سعد رضي الله تعالى عنه وعلى صلوات النبي صلوات الله وسلامه عليه إياكم ومحقرات الأمور فإن متى يؤخذ بها صاحبها تهلكه بوي النبي عليه الصلاة والسلام إسكيل عليها وأنا ذي كمدر دار ميا دنوب تيرير محقرات كانت حقيرة إسان وحي يرمو ذي إسان إسكيل عليها بوي النبي عليه الصلاة والسلام وهي بوي النبي عليه الصلاة والسلام مركب بني هذا دنوب تيرير لقل حساب تموه فإنها تهلكه قفك من هذا كوي هلاقيسة ذنوب تياري حديث كلامه حشيا جسا ذنوب تياري ورا ليه مكي علماء وحشيا جان الصغائر تمر كي سبير سطو كبائر بين غضان دم بيبدي يربط جليسا وكل يربط جليسا وكل يربط جليسا وحاس مكي سبير صدان درجة الكبائر أي جليسا أي أردت تاسع جليسا مراتب ترى إنه ترينا إنه إمام ابن القيم رحمه الله تعالى عيا شيا جاي قال نما يشرك وكده ياكو ما دو كري كري وياه بدعو وجود بيا الله أدو كري كري وايت صدحات كبائر تو قال يا صدح أدو كبائر تقف قبل هذا كاكو كري كري وايو صغائر تو قال يا أفر أدي صغائر تو كري كري وايو شنبو قال يا يو مباحات كو قال يا قف قبل هذا كاكو حكومة مشغولين يا وحيارها دين تو كش هاي مباحات كا ويكم تهور جذا بضاني تتبادر كي سمان ولا هور ده وصيحنا يا وحبوعنا يا وكون نقنا يا وصوتوا سيا تيفي غير دواني هذا وصيحنا يا وصويرتوا سيا بي بي سي دولي سنة يا وكون نقنا يا تتبادر كنا نرشوا ذبين تهذا بضاني أي هور دون تهاي ومباح هردت هو على إلهي وأقول لي لكن وحوية ما كيف ربضته وحيا ربضنا إلهي سبحانه وتعالى أكتيسه تقول دوانا يسي أي كامش قولي نساء أما يكعين نساء طيب ما حاك لك كم ذا عنتذي بكم ذا قفك عنتذي بكم مش قولي نيا محاد عنا يساء محاد عبي يساء محاد قراء نساء سينه ربو شاكني تطبع صبحي بك عيان قراء ذا وحليه فولي سمه صدح من ربي ضري كتبي رودي ذا حكاي قشيل كوب شاء الله ما كوب شاء عطي سلاسي تشوسكي لعبي شرينا كوبي سوش أورن تشوسة ما كون تعرض ما يورني قديم حمات هنا كرني سا كلون هوس هنا قلي شيك هنا ندب هي اللي بنبري سكو كاري سلر كان هنا سو شرتر تدبع كنا نرش وذبع تاي صدح ذا وقتي عن تذا ذا سيدي وبلان قرين الهاين أي وبهذا الهاين تيبو ما كبن هذا كم مشغولين يا تصدحات وعبوكم مشغولين يا نروح حلو تطبع كذا صدق حفر كذا صدق حفر سول ما نتي حدا سبحي بك عيا سول بحرانيا ظهر كي بدنا يمنيا وسك بدلها وكل حرانيا مغرب كي بدنا كوس تحت حرانيا عشية بمعوسية قوش على صبح حرانيا وحويان ومباح لكن مركي ده سيدا صدق يا فريشن كذا النقطه وحين نقول سوا يعني حد كيس حد كقدبة وحويا وح كسور كذا طريقية توصنائي ولا كسنا تشناد قفكم هذا الحكومة مشغولين سوتشيت لأن قفكم سهر سمايو سكسوتشيت وسكعويو سكعوين إنه تيفي كسر لسك داونا يا
chess baa la ciyaaraya, keenan baa la ciyaaraya, turub baa la ciyaaraya, kan kale la ciyaaraya, jiil wajahan, waxaa sahbeen oo lagu soo jeedaya, saddexda ama afarta habeenima la seexanaya. Fajirkiina waa shanta ama shanta barka ama waa lixda. Qof afartii seexday ama shantii seexday, siduu toosi, u dhici subaxnimo toosi. subaxii ma ka walaas yani hal shanti iyo afartay ta subaxaan ka wadaata duhurka maaha marka qofkii cunto cabitaan hurdo waxaas qofkii banaadanka ku mashquulinaya taasi waa tashanaad markuu ta afaraad ee asagaairta qofku ku kari waayo ayuu qofkii banaadanka wuxuu ku mashquulinaya mubaaxaadka talixaad ee ugu dambeysa ayuu imanaya mubaaxaadka duu kari waayo qofku hurdadiisina ay xisaabsanaato wuxuu cunayaa inuu xisaabsanaado wuxuu xulinayaa inuu xisaabsanaado hurdadiisa soo jeedkiisa inuu xisaabsanaato waxa weeyaan toogu dambeysa ugu gudbaya toogu dambeysa ugu gudbaya waxa weeyaan laba arrimood oo diintu ay ogoshahay oo kala ajar badan ayuu mar walba sheydaanku isku dayayaa tii ajarka hooseysa inuu kugu mashquuliyo si aanad u helin tii ajarka badnayd maxaa ka mid ah sadaqada iyo zakada keeba fadli badan sekada ta iyada waajib labada soomaaha dad buu ku mashquuliya habeen iyo maalin inay sadaqa bixiyaan sekadiisina waxa kama bixiya maalka haddii xoolahaas u sadaqaysta laysu geeyana laba saddex jeer sekada tii looga baahnaa weeyaan laakiin uma nigeysanaya zako masrafkii sekadana ma siinayo sadaqaadkaas unbuu bixinaya laakiin wax zako u bixinaya ma jirto qofku binaadanka markaa waxaa lagu mashquuliyey tii ajarka hooseysay ayaa lagaga mashquuliyey tii waajibka ahayd ee ajarka sarreysay marka la eedaamo ducada iyo qur-aanka keeba fadli badan si guud qur-aanka sax qur-aanka akhriskiisa ka fadli badan ducada labaduna fadli bay leeyihin waaye marka la eedaamo muwaadinku eedaamo ilaa iyo inta la aqiimayo waa 5 minutes 10 minutes soomaaha 10 minute keeba fadli badan labadooda inaad ducaysato inaad qur-aan akhrisato inaad ducaysataa fadli badan shaydaankii marka wuxuu xilliga ku odhanayaa waa ruuxbaa ducaysanine qur-aanka ilaahay kitaabka ilaahay soo dejiyey dalika alkitaabu aladii laa rayba fiih kitaabka cadiimka ee ajarka badan ee xaraf waliba intaasoo laa aquulu alif laam mim xarf alifun xarf walaamun xarf wacdigii wuxuu ku galayaa shaydaanka qur-aanka si aad qur-aanka u akhrisato oo ajarkii ka faraha badnaa ee ahayd inaad ducaysato ood naftaada iyo waladkaagi iyo ehelkaagi iyo arsaaqadaadaba u ducayso aad si aad ugaga mashquusho ayuu qur-aanka oran ay akhriso taana waynu fahnay soo maaha intaasu shaydaanku maraxishaasu maraya kaabadooyinka aynu wasawada tirino togu horeysa maxay ahayd ashirk walkufr hadduu kari kare waaye maxaa tuugu maxay ahayd bidcada ta saddexaad kabaa'irta baaraka allahu fiik ta afaraad haye sagaa'irta sax ta shanaad mubaaxaadku kugu mashquulinayaa ta lixaad labada kale ajarka sarreysa inuu ta hooseysa qof waliba markuu ibka reerkiisa u tago caawa waa inuu xaajadiisa u tariya intaas uga sheekeeya arrinta taa saasay faa'idadu tahay soo saa maaha caawa dagaalka aynu ka nasanno waaye inta taa marka uu kari kari waayo inuu shaydaanku bani aadanka wax u geysto waxa weeyaan wuxuu isku dayayaa inuu xisbigiisii adduu intaa kari waayo bani aadanka xisbigii bani aadanka ahaa ilaa askar buu leeyahy bani aadanka ka mid ee shayaatiinu ljinni waalins buu ilaahay subxaana wa tacala yidhi yuuxii bacduhum ilaa bacd zukrufa alqowli quruura soo maaha dad baa jira bani aadan oo dhar xiran laakiin shayaatiin ah waa kuwa la saaxiibay ee micigiisa noqday ee wax la cuna ee wax la caba ee bilaanada uu doonaya inuu fuliyo intaasoo tallaabo markuu kari kari waayo bani aadanka dadkaasuu dabeetana yidhahdaa hawsha gala anu intaasoo dhan baan soo tabcayay bani aadanka waqti baan geliyey waan kari kari waayey intii marxaladood oo dhanba waan kari kari waayey markaa shaqadiinni baa imika biloomaysa bilooba oo shaydaankii hadaad shaydaankii insiga tahay hawsha gal oo day caawiyaan soo ila labadoodu waxay doonayaan in la halaabiyo bani aadanka hawshii bay wada gelayaan waa ogtihiin qofka soo iltizaamiyadi inta soo gala in dad badan sidii waf lagaadeeyaan ay u caayaan oo youtubekiisa wax uga sheegaan oo gerkiisa wax uga sheegaan oo kanaa tahay oo kaelaa tahay seeflabood baa tahay waxyaalaha soo miina weeyaan walaalayaal qofka bani aadanka ee shaqaalihi ka soo qaad shaqaalaa tahay taksiilaa tahay airborkaad ka shaqaysaa wax macalin baa tahay waxaa toonto noqo 40 shan iyo 40 konton sannadood meel aad ka shaqaynayso haddaad shaqadii unaad qabato sidaad noqonaysaa waxaad noqonaysaa qof khumara ah marka dambe dii adigoo indhaha isku haya ayaa shaqada wax laga yabaa taksiga adigoo taksiga wada adigoo indhaha isku haya ayaa wax dhici karaysa inaad qofku meesha doona sidii gee inaad geyso adigoo indhaha isku haya midig bidix dabadeena aad geyso haddaad macalinta adigoo indhaha isku haya inaad sharaxda mathematicski iyo chemistrygi iyo wixii inaad sharaxda laga yaaba waxaan ka wadaa qofka binaadanka shaqo uu in badan soo waday khumaro ku noqdaa ma ku noqday shaydaanka bal ka warrama shaqadan ilaa maalintii dadka laga soo saaray qaala fakhruj minha fa innaka rajiim lagu yidhi
السمادي اللي جسوا إريي إلى أي قيام الساعة شقوا وذويان تاسم حي كانتي إنه ده خبرة كل نقضه وإكسبرت كل نقضه خبرة إنه كل نقضه إكسبرت كل نقضه فول تايم شقاء أبو هايستا وهايستا أوبن كونتراكت كونتراكت كيس وأوبن إلى أي ما أنت قيامها قال فخرج منها فإنك رجيم كبح حمام بكوس قناتي وإن عليك لعنتي إلى يوم الدين وأنا كنا عضلي ولا يقولي إلى أي ما أنت قيامها قال ربي كوكا لو اسكت لها لكن وحي سيرك لها تجن هل اقول لك ماشي اري غني عذاب ثاني اللي بعتذر هل اقول لك قال ربي الى هي بوسواش ويديستي ريكوست كي ود بي اما طلب كي ود بي قال ربي فانظرني الى يوم يبعثون الى هيو اداب الى اي ما انت لو يعني اخر لا صبح هيو قبره لا صبح هيو يوم البعث واسمه من اسماء القيامه ويا من اسماء يوم القيامه قال فإنك من المنظرين وين كنت داري إلا مال انت من مال انت إلى أي قيامة يسوى تهجي أو شي سوى ووطا قال فبعزتك إلى عشق وينذي سكو دارتي لو غينهم أجمعين تدكو لهم الله من أيا وتدى الصحة وانكوين أيا تدكو لهم يكوين كريا مايا إن بدن بوين كريا ما تشور تبقى بين وعيه لكن تبقى شرا مخلصين إلا عبادك منهم المخلصين إستقي بعد ديو شاقي الدوماء قول لهم وعين أيا كيد يقول كأنه ما كود قرينا يا حمار ولا ما تصي يا ولا قدر ما نك إلى علينا يا حمار ولا نهر سيدا يا إلا كواس استثناء ويان كوا كوا ميانه وكوا سقى شيء شيطانك إلا عبادك من المخلصين تدل الله سبحانه وتعالى حشاقي كوا كوا راعة ما لنت إلا ما لنت هذاك الراعة إنه كأنه ما كبوحنا يوم لا ملانا جهنم منك ومن من تبعك منهم أجمعين قل ما أسألكم عليه من أجر وما لم نمتكلفين إنه إلا ذكر العالمين ولا تعلمون نباه بعد حين سورة صاد دمات كذوية. طيب طريق يديه تكنيك يدي واستعماله بني مكرة ترنينا والدوينكي أما التكنيكس يعني حويان قلت منك دوني أرين قبطو معلمين أنت مثلا بصدع معلمها ودقي يماث ما تدعي دقي هو السيم بروبلم اسكاي سولف غريري يعني انا ما حكاكيني هو سيم لكن وحويا معلم ولي بت تكنيكيه وقاره ريزلت كي اخر كي ولو ذا يعني مثلا با نتيجه واي 5 تايم 6 هاي لكن سيدي لو قاري هو تكنيك لو قاري معلم ولا ودقاره واستعماليه سيدي اول با ودوين كاي وحين بحك تلمامينا ودوين كشيطان واستعماله سيدي قف قبل ان كو هنونيه وحقه وعيه توغور ريسا وحو قرحيه باطلك تانا تانا ترصد وين ودينا يا تزيين الباطل وحلا ابو سميه وحو قرحيه باطلك باطلك وهو حلو وحو ولا حن ونفسه ديده باطلك اسو حله يصور فول حن قبيحه وحليه اراد يا اد مارتي عارف قد اد انا تقولين قرمون شيطانكم كان يسكت دي يقف قبل هذاك انه وحو ولا باطله ويله وحو ناكسن وهاجيو ودلدلاليو وند سرعه او غديو قال تعالى لو زيننا لهم في الأرض ولا أغوي أنهم أجمعين بإلهي سبحانه وتعالى الدوية وانا قرحين دونا قد قودنا وضعنا كوي عندنا أجمعين لما أنتوا وضعنا يسوي حسكو دايا إنو كلاس كأردن وذرهدو لكن وحو عدي كلاس كا إلا إنه كترتو قيب كم إذا أهلون سيهين وانو كري كري لكن كلاس كا إنتا ديقاتا إنتو وضبضن أجمعين بابو يسوي الله يسوي حبدون يبا كلاس كأردن إنو هبابيو وطريقة صحا كويعيو محاكم إذا وحيالا وقرحين شري جاهلية ذو كوغر أوقر حين جريدت كا شيطانكو أسلامتو اللي عابدو رحمكو رحمي ذو رحمكو اللي قويو هبراه يرينا دشا أواج اللي قصة مايو يقول نول حبال لقل يو اللي دوغو أما اللي عاصو هو يوينكو اللي قرسدو لابد هبلاو ذي ولا لا وينكو لابد بلاو ذي قرسدو قرر اللي سوكينو وحايا وحي اللي ميدا أيو شيطانكو سكو دي جري إنو أوقر حيو بني آذنكا أرنت اللباد أما هو دادا اللباد يا شيطانكو استعمالا وحويان مع صدا ومقعي يقول قروح بذن أو نوناك سلو بحيو معاصي ذوي وذا مقعي حوين سماها شايدا كولا كيو حسكو دايا معاصي ذا مقعي ذا حنحن له إنو مقع كبدلو ومقع كردقا مقعي رو وناك سنو قلبي غير نفت بلي آذنكو أي أوقلانيسو أما يوسو تشوك سنيسو قيت كي كو يالي كنادا شجرة الخلد بو بحي مقعي بوك قيت بوها مركي هوري مقع لهين لكن وحو بحي قيت كي لقو واريي وات ايضا سو اخر نبي لو جيم حاضر هذا هل ادلك على شجره الخلد وملك لا يبلى بويلي خمرك قفقه وسخرامه يمرك وعبو ودعدعيي مقعي خمرك وكبدلوه وحو بخيي ام الارواح
أم الأفراح هو يدي فرحها وقف ولادك مركو خمر كعبو فرحد ينضول يا أيو دريمية وعرك مريه أما هو بحيي شراب روحي شراب لعبه وحلعبه لكن شيل كونه يكون انتفاعي للروح البلادك يكون انتفاعي سو شهدا يقول حتى كذا دعيه حليه هاي بلادك وكان أبوني شيل كان يروح صماها قف مركو دنتو تي شيل كي صليت أما ماشي وكيفه بويلا ما بحضي وقف محاد انتي روح ذي بحضي صماها سوسا اسمها من إذا قلين بار مرينا يا سيبا وقع شوانا يسانا يسوي كسانا يا يقولين لي لا محاضرة دا بعد المغرب لما محاضرة واحد عايز سامك لسوق ذي ما يسانا لا وحاوية المركة خمرقي أم الأفراح بو بحي أمو حو بحي شراب روحي وحو لشركة بني آدم كو راشن كو بهاي هاي سيدو أنه لا دو بريس يا باصة إيو دي تشوس وعبي إيو حسو جتشركة بهاي هاي سيو أكبعو أو دينا شاطة إيه مارتي كرتي ويشو لكن وحول الروح ذن قفك بلاده قاقو ديسي كوشرتها إيه ذا لفتك ذو دير راشن بيو بحانتي مالك وحول وكان الحيادات قاقو راشن كان روح ذاسي وخمرية خمرية وحول روح ذاسي وي أوي يساوي بلنبرسنتها وي يوتد كان دي عن خمرية عبين وحول يدي وحول يكون ورادان مبصيان ساسو كوضا لألوش كيلا بحين أي وحول بحية محاي هو الفضاي ذن هو أنت أقول شاهي عقشاه حقشاه هو بحي الدول اللي لوش هذا كيسه أو الظلمية أو قفنا حق لك قاضي حق الله هنا للصين أيه أيه اللي حاج أنت نوع حقي حقشاه أنت نوع حقي عروتها حوسي إيه ويا أما هو فضايذن تبرج كي يدمر كين يسقاوي أنا يدمر كوه قابن حدان يتمه قاوي أنا كوفير تجانا ميك مرصدان محو بحيي وحيل وحرية المرأة قف قدمر كحرية دمر كي ولا حري ولا حبسي شيل بالقلية وقرقيدية شيل ويا قرقيدي وسجنية أما شيلة سجان كي أسكر جيلة لين هي بابك تاعنا لو إني كذي بقولي مركان غيره إني كلا السعودان ويا أنا وساس طب تنقف كي هو يذا هيدنا ويقولوا حيوان للمؤون فريا مش حيوان يتكاثر وحيوان كل بسنة بين مرلا هي كل سنة بين مرلا هي نينك هنا وحوري قبي وذي كذي وأسكر يا بابك تاعنا ما قدوم الكبير حرية ثلاثية وواحد كبحان وقولي كان أي حق فاس كان يكون شيران حق بحان وعروتنا السنة ضرب دلالي ثم ما بكيلة هاي سكاه الدايان ونيك الباب كوت تاجنا السوق اللي يبحي حاجاتك تي حاجاتك تمديه بحال قبل يسا ولا يسقنا هلا شو شيء حرية المرأة بين هذه سيا تبرجك طريقي سوفران تصدي حاد طاعاتك تيو روح هايد معاصيلة إنه مقاعير وروح بدنا بحية سماها ونفس سوتشيته تاني واتيك العكس كذي ويان وحويان طاعاتك إنه مقاعيح الحنو بحيو طاعاتك وحونا أكسن إنه مقاع في عنو الحنو بحيو حق عليه تابشيره ولكسنه النورة وقلوب من هذا كوي وكشها ما يتعشها هاي ولذلك يسكت ينو تقبيحيو وحميو وفر حميو ما هكما ذا شيطان كوي وحيو ذي قال ذي قوم عاد إن يهود عليه السلام كوي رهضان إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين إنه حكول هذين ما نقاب باطي عقلي ير نقاس وإن عقلي ير وإنا لنظنك من الكاذبين وحن أم لينينا إنه الأكبر بين عرطها إيه لهذين هود كي حق وشي قي أي وددي في عنيد وتلما بي أي كوي لهذين وحطها ما نقاب وحطها بين عرطها مركاتك كبري دمك مقران كوك نيكا سوا مانكا بو عقل يري هي وانا بيناله وي كتشوك سنيه صمها وحي وانا اكسناي هيدن هو اردان يا هيدن نبي هود عليه السلام ايا مركي لبدا صفه لو شيغي شيطانك او شيغي وددك افكودي كغه شيغي ايا ددك بري ادب كن قونيا اني مارته و عرريا طلبات و هو وحيوداي قالادي رهر مديان قالادي رهر مديان با وحاي كو يراهدين ود شيطان كدنبيه لين اتبعتم شعيبا انكم اذا الخاسرون شعيب دار رعضان خسارة يدين سكان تقف لي خسارة كوس سكان وخسارة كودن بينيسا دوك عرر يقف كي سماها شعيب بيت بتنك عررين قايب تطلق كمدي لين اتبعتم شعيبا إنكم إذا لخاسرون إساق أوحيو ذي فرعون إساق أوحيو ذي قال ذي قوم فرعون إني موسيه هارون إلى هذا ولا بس ساحر قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما ويذهبا بطريقتكم المثلى وحي لا بس ساحر وحي دونيان
inay dalkeenii iyo tuuladeenii iyo magaaladeenii aad deganeydeen aad intaa ku leekaateen inay idinka kaxeeyaan idinka saaraan waddadii fiicnaydeedun caabidu jirteen ee dee fircoon ilaah idinka ahaa aa ka weecataan ayay ku yidhaahdeen. Tashalaad waa kuwa u waxyooday reer kufaar quraysh ayuu shaydaan ku waxyooday inay nebi maxamed intaasoo magac u bixiyaan. Beenaale, saaxir, fooxle, masxuur, majnuun, waalan, caqli yar, waxaasoo dhamay nabiga calayhi salaatu wasalaam ku caayay. Waa dhici kaasa qof inaga naga mid haddii wax yar lagu caayo inuu boodo oo dagaalkiisa ma aragtay laga yaabo, ama qof haddii qabiilka ama jilibka mareyku ka dhashay lasoo hadal qaado, waxaa dhici karta nabi maxamed lasoo hadal qaado inaan qofinada ka yeelan. Waa ninka nabiga iska daayo yidhaahdo. Laakiin reer hebel bacaynkaas haddii la yidhahdo waxaa dhici karaysa in qofkaasi uu dharkaba iska saaro uu dagaal iyo feer iyo bilaabo. طيب أرنت أفراد وشيطان خصوصا يا وحويان خفك بنادك وحوقرا وققرا البابك وبنادك وش عليه الكذا وش عشها هاي قفل وحوش عليه البابك تشعشها هاي أي شيطان خصوصا دح فريسان يا وقبقا قبسا كاقا دح ولاقا يا سياد أوها اللوضو وطريقي حقها إي صالحها وذو أذو قبحضو أفر بنسو شيخ نسمها يا موترنا هاي كو تزيين الباطل بارك الله فيك طلبات مقعيده كما عسيده القرحيه هاي خير كي مقعيده حلو شيء والعكس جيد هاي ما لقى فرد يوم شيء تفرنا حيان دخوله على النفس من حب الابواب اليها قف قبل هذا كان الباب ذي وش عشان نفتك قالوا تشرا تسم هي متى دقيست هذا شيخ الله سعدتها تشرا وحويان التدرج في الاضلال انتم مركب كوي ما شيطان كوره مايو زنيسو اما خبر عب اما وحن كفصو اما ما كورنيو شيطانكو وحو كو سمينيا ودو طلابه طلابه ايو ارنت ارنت انو غاارو ايو دونيا لكن طلابه طلابه كو غارسينيا التطلب طلب دلا دلا بين هذا التدرج في الإضلال لا بقى سائل شيء يا دك دك مذي وحوي وقوم نوح قوم نوح وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا رجع وقر نيسان شن بهاين وصالحين ومرك وقتي ودي تشوجين تد ونكسن وإلهك عبصنية وعبادة بضم بهاين سماها مرك عيدنتين shaydaanki baa markay dhinteen qoladii ku xigtay iyaga niyadooda ma xumeyn waxay yiraahdeen waa in cibaadadkeena iska yaraatay ragaasi halkay fariisan jireen adaynu mid walba sanam isaga u eegayno u sameyno wax weeye markaan sii hormarayno cibaadadkoodii iyo dadaalkoodii ayaynu xasuusanayna dabeytana inaga laftirkeena hurdadeena ka kacaynaayo cibaadadkii aan la imanayna marka niyadu niyad wanaagsan baa ahayd soomaa qoloyinkii ku xigay ayuu shaydaanku u yimid wuxuu ku yiri ragan aslaamtan meeshan jooga waxa weeyaan waxa halkaan waxii yani generation kii ama dadkii naga horeeyay waxay noogu sameeyeen saynu caabudno faabuduhum min dunillah suusas maaha way caabudeen walidhalik nabinu alayhi salaatu wasalaam waa nabigii ugu horeeyay la soo diray maxaa yeelay nabiyadii ka horeeyay ilaa ya nuux nabiyadii ka horeeyay dadku caqiidadoodu saafi bay ahayd oo dadku shirki iyo waxa may lahayn marka rusul baa u iman jirtay iyaga rusul laakiin nabiyadu waxay bilowmeen min nuux fama bacd su-aal baa meesha imanaysa ma alfarqu bayna nabiy warasuul ree tawfiiq iyo su-aashaa suubta allah nabiga iyo rasuulka haye keliya waa sidaa midkoodna risaalada loo dhiibaa mid waa loo waxyoodaa laakiin laguma amaro inuu risaalada fidiyo oo gudbiyo midna risaaladu isagii bay ku kooban tahay midna risaaladii mutacaddi bay noqonaysaa soo samaha midna risaaladii mutacaddi bay noqonaysaa ummadii dadkiinu u fidiyo oo u sheega weeyaan okay qisadii ugu horreysay waa taa atadaruj fi lidlaal yacni markiiba ma oranin caabuda marka hore waa sameeya inuu sida ku dayano mar labaadka waxa la inoogu sameeyey sidan mar saddexaadkii waa cibaada waxa la cibaadeey caabudaha inuu caabudnayno dul fadhiisano qisada labaad walidaalika qofku markuu zinaysanayo shaydaanku tallaabooyin buu la yimaadaa markiiba zinadu ma timaado waxa weeye waa nadra waa la seegaya qacda hore waxaa ku xigtay ibtisaama qosol waa la isu qoslayaa qosolka maxaa ku xiga fasalaamun halow baa la isleeyaa qasaa la iska salaamaya
سلام كيف حكوا حكا فكلام والله وظهر لي تذكي كوميونيكيشن بعد عيا والله وظهر لي ما كلا وظهر له نمبر هذا لك القرآن يا فيسبوك هذا لك القرآن يا فموعد بلن بلا سمي سنة يا موعد كيف حكوا شراء كحكا فلقاء سوسا اسمها وكا هل كاسي شكا ذكر عضي إلهي سبحانه وتعالى كتابك سوحينا قوش يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر قصدنا الصوبة وحاسوري ابن الجوزي كتاب كريادو تلبيس إبليس قصدنا وحلقة سوري إنك لو نشري وهب ابن منبه الله أعلم بصحتها لكن قصيب معنى هذا معنى ولكسن وحويلو حاشري شري نين عابدة وعبادة بضن وريب بني إسرائيل نين ريب بني إسرائيل وعبادة بضن ايه شري شري شي كذا وما قشمان ملايين ايه طيب نين كان ريب عابدة ريب بني إسرائيل تولو دقنا وحود قول يا ربو حود دقنا مال يارو قول يا ربو عشاد يا ربو صندقات يا ربو دقنا شقد يسوي عبادة أم بيهايد إسلام قال هذا وحالة دقنا صدح إننا ولا لا إيه ولا شو ذو إننا سيدي اللو تشوغي أيها دقال دقال بردعي سنة ذول بردقال يجي هاد بلو بحجري دقال كي دعي أيها إن أنت أيها قرعة لا تورا ولا سلع ولا ستورا تورا مركي لا توري سنة كاس سدح ذو ذي بوح علي دقال كتكي سام اللي أديم ذي تقل الله بتقل هاي كلا لسي تشوغي لها يرتا صدح ذي با وحكو الصوب حذي قرعة دي أما النصيب كيها إني سد حدودي بس أنا تكاد قال كا قيب قلان أما كيها كا قيب قلان يا ماشي شوكو ده وباري لسيها يو يا قبل دي رايت سمعها ميل الله ميل جي يا بيكرون وين حقين وقينا والله تشهد مكاسين وقينا حقين وقينا حقين وقينا إن تيار أبو بغدين مركز أبو حلس لقرتي إن وذ إنك عبيد كهاي رهبر إسرائيل وإني وذاذا إنك وذات كهاي لو جي الله وتشهد ويو تجنوا يقول هذا وانيه صلت كم صدق حياه ذبا جهاد كمان نقولنا ما تقال كمان نقولنا وعنو دوني نحن نعاوسد ونيرت هذا ير هذا قام أمين ما الذي إذا كود يبنو أغلى كاسور كذا كوك رينو طب يتناد مسؤول كنا قتيد عن تضعون هذا الباب كود قتيد تيسي جودنا وجوه هيسد وحلو أنو نلعب أنو عبادة أنو شو قادون كان إن يروا إلى عليه إيو عن تلاو كريه إيو عن تملا رجاء إيو وحنو ديار ميه إجت إجرت قبولي يا عمله هنا يترك هنا وقيسته وعلى ذواني وإنك قدامه ما شرتو إن عبادة بضم بات هاي إن الله كعب صدات هاي تذكر كلينات وإنك فرق حميني يا وإنك حميني وكل كسميني يا كل سميني يا هذه كان كوجا من إيه إلهي درتي تنبوع عبادة إن أنت الناصي هاي هذا آخر كي واقبلي قالك دقيقة هاي قريرو كسور كي ذو دير له أي لو كريرتي وعلى قوي بدون صدق وقت ذا عن تذا ون الباب كوهردك وأحكي له قبلين صماها هاي بيتري هاي بويدي نك أنا مذي ودافين يرتينا ولا سودة شيء ما المي يقول رئيسي أردن أنت ذو حقوق جين شري الباب كده بده دير بول لي هاي كوكلو لي الباب كلو لي الباب كي يقول قاشرة الباب كده بده أيوة أنت ذا سلاح ودك شري يرتا إذا نو يسوي حجرتي أنت ذا قانون شرتي قذاك وحرن شرت مدمر كل سلاح كوه ذي أي شيء دان كوي يمد نكير بني إسرائيل ويقول وني أنت سيدنا وعيب ويان يرتن وحويان الباب كنت بدأ عن تذا دقي سو مركب وحو صواي صوب بحضه شارك بارك يا ربنا إسرائيل بارك يا دل يردي بارك إيسا مسيدة مسؤولية مسؤولية اللي قصاري كمان صوب حلو ضيع ضي ما عاش شيطان وصمية توك وخرية مو قتيل وحولي الباب كانوا الباب كان كله أي كان قاعد كله يسوس صودك الباب كي كانوا قصوا قاعد الباب كي كانوا دحور دقي مدو سيدا كودي سو سيدا كودي وشيطان كوي بدو كويري ورا الباب كان كله عدي كنا لا تذكر عمارة دار سرقة سر أرك أي أرك هي بير روب بعد أي مرمر دبتوين فربدين باشرته الباب كا قاضو الباب كا كلا قلي حوجي كدي بو سوق هذا الباب كي جوري قلي قلي يد كدي بنا مخسرنا ذا قلي يي أيو يرتي الباب كا ودك شداك إير بكو يرد أي شداك هذا نصون غوي حكويري ونيو بني آدم باتم حيوان باتي إن أنت الله حضر أو وضح أنت أصلا بقول اللي ذيت كم غنائين كوميونيكيشن بيو بهانته هاي مقدر هذا مرمي الله هذا أنت ذا كان كتير ذا صار مخسين كهورتي سورتي صار ودك هالك السلام عليكم كل ناس كنقو ما ميقول ساتنا ساسو سمي شدك بقول مذو كويري ما دعونا إسا وبن هذا نذو كراهه إن أنت وقل صرت فريدة صرت أكتر ذا فكر إيسو وذا شيء كيسا إسك كفتما يعني يرى والنسيو يرى مارتين يدو يرى لس مرة كذي يدي ذي بهوصل عضي
maxay hayday waxa ku dhacay depression stress ba ku dhacay waa inaad la yar hadashaa hadana tii buu sameeyey dee bis xoogay kadib waa la isla taabtay qabtii baa dhacday halkii buu ka sinaystay ilaa nabiga ilaahay calayhi salaatu wasalaam ma khala rajul bimra'a illaa kaana shaytaanu thaalithu ma samaha tii uu sheegay nabiga calayhi salaatu wasalaam baa dhacday wuu ka sinaystay markii uu ka sinaystay uurba yeelatay uurba yeelatay si bay soo eegaysaan maxaa dhacay sheekada ku dhex jirtaan malaha hadda waxaan idinka oranaya habeen dambe inoo haato sakacaya to be continue wait Alan way uur ba yeelatay markay uur yeelatay wuu cararay wuxuu yidhi sheydaankii baa ku yidhi oto way umushay ilmay dhashay ilmihii markay dhashay buu sheydaankii u yimid ninkii reer bani israa'iil wuxuu ku yidhi nimad waalantay inama saddex wiil inay dagaalka tegey beritoli soo noqonayaan qof bay kaaga tageene laba qof siday ugu soo noqdaan laba kuma soo noqon karaan maxaan sameeyaa ka yar gowraco ka takhallus ki yarabu gowracay wuu aasay mudda ka soo wareegtay sheydaanka hadana wuxuu ku soo noqday ninkii reer bani israa'iil wuxuu ku yidhi nimad waalantay inantan gabadhan inantan walaaladeedii imanayaan beritoole iyadoo naxday oo deewaad ogtay dumarku markay caruur dhalaan way yar cayilaan iyadoo cayishay oo isbedeshay baa oo hooyo noqotay bay deymanayaan oo caanihii ka buuxaan oo dee dhibaataysan deewata waa la wareysanaya maxaa dhacay oo deeta waxay u sheegaysaa inaad ka sinaysata oo ilma ka dhashay oo sirtii baa fakanaysaa maxaan sameeyaa iyadana kow kaga siiyo gowrac iyadina uu dilay iyadina waa la aasay yarkii yaraa ilmihii yaraa dhashayna wuu aasay bimacnaa uu xabaashu geliyey iyadiina xabaashii buu geliyey oo iyadina uu dilay soo saas maaha iyar kadib yaa yimid walaaladeed wiilashii baa yimid imise ahaa intiradoodu saddex maasha allah dee saasaadi ka kartaa markay yimaadeen ayaa isagu iska ooyaya markuu arkay ba himbu qabsaday halkaa markay ka soo galeen bu baroor buu qabsaday mar maxaa dhacay dee tii yarayd ibola ku dhacay buu yidhi wadhantan iyadii beebiga adoo alxaasa tii yarad way dhimatay bay yidhahdeen ayuu yidhi may dhimatay dad iska muminiina bay ahaayeen qadarullah bay yidhahdeen dee aayadihii axaadiistoodii dee waxoodii buu ku akhriyay nin wadaada buu ahaay culamahay wixii buu ku akhriyay markuu tii ku akhriyay bay ayay dee yidhahdeen khalaas alxamdulilah way iska samreen gurigoodii bay iska tageen habeennimadkiibuu sheydaankii saddexdoodiiba u yimid saddexdoodiiba manaam ama ruya ayuu ku tusay wuxuu ku yidhi ninkani walaashiin buu ka sinaystay ilmuu ka dhalay iyadii isagii wuu gowracay iyadii wuu gowracay qisadii oo dhan ayaa saddexdii wiilba riyo lagu tusay subaxii markay soo tooseen baa nin waliba kii kale isagoo ku hordayaa ay mar wada yidhaahdeen ninkii raagtay wuxuu meeyey ilmuu ka dhalay labadoodiiba isku mar bay ka sheekeeyeen way carareen boqorkii waddanka haystay ayaa loo tegey boqorkii waddanka haystay ayay u tageen boqorkii waddanka haystay bay ku yidhaahdeen niyuu ninkaa dacwad baan ku haynaa walaashayo oo ina yaraa oo bikraha ayaankaga tagnay iyadii buu gowracay caruurtii buu gowracay tata sheydaanku waliba wuxuu u tilmaamay saddexdii inan alkii lagu aasay xabaashii halkay ahayd ayuu u sheegay xabaashii bay xitaa soo faqeenay soo arkeen haduu sheydaankii boqorkii baa yimid ninkii buu u yeedhay ninkii buu xiday ninkii baa lagu xukumay dil markii la dilayay ee uu diyaar garoobay in la dilo ee la saaray meeshii lagu dilayay ayuu sheydaankii u yimid yuu yimid odaygii caabidkaa reer bani israa'iil wuxuu ku yidhi maanta haddaan dhibaatadaa ku haysata maanta aan kaa saaro inaad gaalow diinta ka bax markaad gaalowdid anna waxaan kaa furdaaminayaa anaan kaa badbaadinayaa dilka lagugu xukumay hadda waa ninkii reer bani israa'iil intaasoo dhan cibaadada ku soo jiray muxuu yidhi deebal waa iga furdaami qof dee la dilayo la yidhi waan kaa furfurayaa wax allaaliya wuxuu hayaaba qofkuu bixinaya soo maaha ayu shay wuxuu yidhi waa iga furdaami haya gaalow buu yidhi uu ku dhawaaqay arrintii gaalnimada ee waqtigaa gaalnimo looga yaqaanay ayuu ku dhawaaqay markii uu ku dhawaaqay ayuu sheydaankiina baab ka baxay wuu gaalowbay soo maaha sheydaankiina baabku ka baxay ninkii maxaa lagu sameeyey waa la dilay tabeetan ibnu jawzi raximah allahu tacaala kitaabka talbiis ibliis wuxuu sheegayaa qaala almufassiruun buu yidhi mufassiriintu waxay yidhaahdeen kaa iyo kii qisada iyo qisooyin lamida ayuu ilaahay subxaanahu watacaala ku soo dejiyey كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين آيات سويكو طبقتها سمعها كمثل الشيطان إذ قال للإنسان اكفر قفك بلادك كوي لهذا قالوا فلما كفر مكو قالوا بي وكان عرري بحصدي قال إني بريء منك إني بريء منك
qisada maxay soo qabsanay boydkii aha in sheeydaanka qofka binaada ka markii diinta aanu ka saarin ee talaabo talaabo uu diinta uga saaro talihaad xaqqa oo qofka binaadanka wuxuu ku dayay inuu qofka binaadanka xaqqa uu ka weeciyo ta toddobaad wuxuu isku dayaa inuu nusxi uu ka soo qaado inuu qofka u nasteexaynayo uu wax nasteexa ah uu sheegayo يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة اسكت يا مروه بين فتنيه وتركب انا كا كويعيو تكلس دي هذا اسكت يا انه شيطانك توكري كري وايو شرادين تبني ادمك ومعركتي غرغار ويديو شرادين تبني ادمك وغرغار ويديو ارنت سيدهات او شيطانك اسكت دايو انه قفك بني ادمك واخ كو يالو وحويان إما داخل شكم إذا الجهل جاهل قفكم إنه جاهل نغضو أيو سكود ديا وهي قفك بلانا كادو أهل العلم نغضو وعلمي برتو شداكي وكفو غانيا وهي حي الكيسي إيا مخططات كيسي إيا بلايدي وسمين أيي أيو أنت بقفك بلانا آذان كي إسكاي لعلينا يا محايا إلي قفك علمي بوياش لكي قفك بلانا كادي وجاهل يا هاي ومشكلة إله سبحانه وتعالى كتاب كيسا وحكو شاقيا قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا الخليل بن أحمد عدكو سواكي ما الخليل بن أحمد أي وحو لدتكو وأفر قيبود دتكو وأفر قيبود شيخ كايدي ماذا حيقو حنوني wuxuu dadku waa afar qaybood u fiirsada bal afarta qaybood waa muhiim weeyaan markay cilmiga noqoto buu yiri dadku afar qaybood bay u kala baxaan maxay yihiin dadkaasi afarta qaybood rajulun yadri wa yadri annahu yadri nin cilmi leh oo xog inuu cilmi leeyahay oo xog yahayna og kaasi buu waa nin culama ah wax weydiya rajulun yadri wa yadri annahu yadri فذلك عالم فاسألوه بويلي نوحوك أغنين وحوك ياهي كاسوان العلماء دينتك خاطو حكبرتو وحويدية كاللباد رجل يدري ولا يدري أنه يدري نوحوك وعلماء لكن أنا أغين با نوحوك ياهي وعلماء ياهي كاسوان إلو سنة حسوسية بويلي ون العلماء بعطاهي كالي نوفا إيديه كالي صحيح بخاري نوماري كالي رياضة صحيح نوماري كالي كتاب بلوغ المرام نوماري كالي كتب تعين كان نوماري ويا داوذيك وصوق اسمه صوق حيا إلا وان العلماء يسمون با ماركتي اسكا مشقولة يون أغيين بين العلماء هاي طلبات مركا تهوري وحويا رجل يدري ويدري أنه يدري وعلماء وحويدية ورجل يدري ولا يدري أنه يدري وعلماء لكن مو غين علماء هاي سقنا ماركتي بورك كتما أو يعني فذكروه حسوسية كصدحات ورجل لا يدري ويدري أنه لا يدري إن العلم الهين وحقرنين لكن أق إن الوحقرنين إن الوحقرنين لكن أق إن الوحقرنين ذلك جاهل فعلموه بويده مسترشد فعلموه مسترشد فعلموه كاسوا قف دونين وحبرته وحبرة وأيو يسوقون وحبوا وقين أيو قينا وحبوا وقين ما كان قف دونين وحبرته كان وحبر بويده خليل بن أحمد تي أفراد يقول ما يسوي حوية وكو قدرا ورجل لا يدري ولا يدري أنه لا يدري وكتتكو بذيين إلا من رحم الله وأننا وحبوغين لكن أغين إنا وحبوغين وصامها وأننا وحبوغين وحصايص طامك ويانين وحوغي وحوغي لك سوى جاهل فارفضوا جاهل الديدة وقاضني لتيسة ولا ريال يمكن تضيف فرصتان دين الإسلام أما شريعة ذا قفك مسلكين تدك إن بضن أنا تدك يعني ما جمعين أيه لكن أغلبية أدو قفك يسر هذا ما أنت قول كندسو أما مساجد كندس مساجد ما قاعد يسطين ميدك عندنا كل شيء سو إن شنير ما يدسن يا أدو حنو صلاة يسول اختربادو تكي ساد ليه يدوي أدو يدعو ذي عيد كلا كا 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 شو دي اللوير في عمد قفصان يسا سو ماها دين الإسلام كوا شقذا كل يعيد والباك شغيسو قفوا لي واحد بقرنية وني وارنتا سبلا علماء ويدين لارنتا ساي محد ويدين سا وارنتا سوا مسألة خلافية علماء ذا اللي بيو شيء ليه ذي أما كان صمي أما كان غاضو وبالله التوفيق قفوا اللي بوار دقبو كسينا يا وأما قشرة ذي غير ميجها غير كنا شيء بو شيء خوها مركا حج كيسير تج
إن بضم بحاجة كدوني مر والبوح إسلام إيش هاي البلاغة قاضي شيخ بوها وتوشين شري وحبو آخر شري تتلو فكر هو ما خشين كل شيء كذا تتلو فكر روح يسري صلنا كان نعمري جي وحبط الله هرينه صلنا كان على رضاي يقول إلهي بواح بحيه سكت حاجك ير ير ولا ليه ماشي كسيتك تبي يسري أنا عدك لا ماشي أنا عدك لا برنن ير ولا ليه كسيتك يرك بكو يلعبه تصلاة هنتوشية بقى أديد وحيال الدنيا اللي ويديه أما مسائل اللي تمعضه تبي وحوي يعني حبكر ما يمحن سمية وار محاد شيء يسويه وح الله عليه وحيل اللي ويديه بقى فيها قولان ونده أنت اسمك قبح مسألة ده كورن فيها قولان مسألة ده كورن فيها قولان رج كان عادي وحمل كسر بحاي وحبرتي بقى أي أوي يمد صار نقضي مركي أركان مسألة أول بفيها قولان ولا علم بس خلافتي والله لا بقول باكرة لا بخلاف باكرة كادون ترع رج بقى وتفكري أنت بتقول ما يقول أنا شيخ سؤال ما كان محوس قد يارسلي جواب فيها قولان ويقول أنا شيخ أفي الله شك إلهي شك ما كتره ما كتره شك إلهي إني مذي سين وكره ده هو سهل بوا فيها قولان مرك هذا هو أفرتان نوع واحد في عن قفكو حيو قرنين وحكت شوابه تيانو قرنين الله أعلم لا أعلم يا سهل ظن قرنين لا يدري ولا يدري أنه لا يدري واجه لك كاسي وحيانا وشهدانك بذيك سذي كمتاي غضبك كمتا عرضا شهدانك وحسودا قفك من هذا كنكو عريسيو ويقفك من هذا كنتو عروضه كنترول كيسا كبحا ماشا منو كنتراكو عنكو ماشا كبحا نوع مشكلة عروت يرباكو عياريا نبهوي من نبك عليه الصلاة والسلام وحكو رسولك إله يو أوصني إلى دردارا محو نبي قوت شوابي لا تغضب حناقي صمها تلتو العلماء بلو حيسوي دينو حيلا ذين ونيو نبي قفكو إلى دردارا دي غضب كي يغضب لا أنت أريما كواوي كل أربعين كاكو ديكتين أريما فربضا بكم يمسن بي لهذه العلماء محو نبي قوي يلي نكن قوي يلي هعرونين صمها وين نبي قفكو يمد نبي إلى دردارا صلاة دهاجاتي عين كواوي وحيالا كواوي باكي ردي عروضي هعرونين متبقى علماء واحد كوفا السرير لا شيغي ممكن لا قد بتغي وحالي النبي عليه الصلاه والسلام تضبن بها سؤالها الى دردار ويديه قف ولي بدك لو يخانا قف والبار انت دباتد اسا كهيستا ايو رنج انت اسك الهالي مركا ددكن واخ ويديه واخ كميد هين قفكن واخ ويديه قف عرب بدن او دباتد عرض عليه تتنا سو تيسا او قد ويهو ايو كل لا تغضب وافهني سماها طيب واخ كميد ولا ريال وحيالها لا اسكو عقوب وحيالها شيطانك لا غلو او كغلب نيادن كا دمرك دمرك تشعيلك هذا يحب الدنيا يشعيلك الدنيا ذا لبعض السنة ودي وبلاي ووقتين ربنا إسرائيل في ربنا إسرائيل في تندو ذيقور اسمع هيد دمرك النساء سماها لك نبي عليه الصلاة والسلام دردار كيس وجدن بيسي وجدن بيجي وحيل خلاص دارمي دمرك كوكها اللو في عنا ذو ولو أنا أكسر هذا مكا دمرك دم منزلة وين بدين تسلم كل يهين عدت عين حقه في عن لقيقه يدت عين حقه حن اللي قفت نوبيه أي نقطة طلبية طبنات اتباع الهواء قف إنه هواء يشهوذون دم الصعود أنت ركبية طبنات شيطانك ودوين كيسة كم ذا البخل وين بخيل لماذا شيطانك ودوين كبني آدم كمال وبني آدم ككجله إنه قف وقعدت كذا أنو شيلن بحن إلهي سبحانه وتعالى كتاب كتابه كل شيء الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا بخلني ماذا بخلني ماذا اللي سكيل عليه ولا ريال وأرين مهيمة ويان وقفكو سكذي سديتهاي أتي صدقتهاي يمكن ولا ليه جزاهم الله خيرا وحين لتشوقة ولا لها مساجد كابو هريرة كالذي كي مادين بدار دير تيكر كار دير يو ده وقت قاعد دير بإلهي سبحانه وتعالى درتي إنه هو يمادين يجوا مشروع قروح بضني نوضة أو مساجد كوذي وكوي راضي ويكون نبنت هاي كان يسد لما معتبه وويل معتبه وين صبرت على كاركيسان معتبه وين دبده كوي الله معتبه وين نجده كوي الله وحي أي مادين لكن إني مسلم كل سو ريجان ومعتب كا لقى قاضي ماشى وبشي إسلام كان لقده كيو ومركز إسلامي إنه هي لقده كيو وأنا ديم قال إلهي ساوعو أنوان صار كي صار كي بشي مي بشي شراد بان تجين صار كي الحمد لله تقف كي صار كي ناس إيه قف تيان أركيني سكمد ما هرنتي وما قال إلهي وين أو إنتي لك أو ده مملا إنتي لك إلى أي الكيد شارع أكا ودا بس ويان ولا ريال إن الكو قيب قاضنه والشيطان كو بخلك وحكي بدأ ذا كتير إله سبحانه وتعالى إسكاله شيطان كو إسكودة يين أنا بحنين إن أنا كنت درسنين لكن مساجد كويا لا نورث أمريكا مركز الله يدري سبحانه وتعالى وقدرته ودسمه وقيب قاضته هذه هون كيف هذه السنة إنه حلقة ما تقولي جا كنت كنين وحكمته وحيال الله سبحانه وتعالى دمك وقد عافيه وحكمته وحيال الله سبحانه وتعالى عافيه ماذا نقصينه وحكمته الله سبحانه وحيال الله سبحانه وتعالى مصايب تأدوية نقبت ماذا نيو
أدوي دبتون كذا ما يرى قف دبانو حنو صنيع قف المكان حنو صنيع قف الميسي لقى قاطي قف ودنا كذا دبته كايسته قف ولد كي حنو صنيعان قف شقدي لجيري يعني قف ولا دبته ما بكايسته مركا وحيلا إلى أيك هجبت بعدين أيو أي أدوية آخر ما دبتون كذا قبوتشين أيو إلى هأكتي سنة أجر يثواب كجيه ليسوار على يال صدق هذا كم ذا صدق هذا إيا كم ذا مركا بخلقو waxay kamid yihiin wadooyinka sheeydaanku u adeegsado oo qofka bini'aadamka ku halaabiyo oo qalbigiisa ku damage gareeyo oo qalbigiisa wax ku yeelo taa inuu ka diidno aanu jeebada gacanta galino maanta Abu Hurayra idii yimid dhargiya birtoola masajid kale idii imani wax siya birta ku xigta agooma idii imani ugu dara tagu xigta ceel baa idii imani qodayo ceelka siya tagu xigta meel ay dhibaato ka dhacday ama roobku ka yaraaday ama dhibaatooyin noocaas ah jira si mar walba jeebada gacanta gali kunka corona iyo 2000 corona ilaahay dirtay u bixisana ilaahay akhdi sanawad ka heli xoolahaasina mar naba kama naqusmayaan taasi waa ballan kunka ku jiraad siisaad maanta boorere ku darta ilaahay subhanahu wa ta'ala min haythu la tash'ur ayma malka ilaahay ka soo gelinaya kana waa shaqaysato aakhira digatay ki iyo kunka badan ilaahay subhanahu wa ta'ala ku soo gelinaya habeen noqof inaga inaga midiga jab kuma seexan habeen noqof inaga inaga midiga qadalaan mu joogin maalinna maalinka mid ilaahay subhanahu yani mar waba ilaahay subhanahu wa ta'ala fi samaa'i rizqukum wama tu'adun laakin ولا سوكي نمتحامي وحين نخيل إن اللي إيجي إن المكان إن شاء الله تعالى كقريب قاضنه أيني إذا كعد صنيع بارك الله فيكم والدوين كشيطان هو استعماله طلبية تبنات الكبر بكم ذا قف إنه متكبر نقضه متك صنات كقاضي وياه وصن كتاجه الكبرياء لله سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق أي الله سبحانه وتعالى يلي لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر نوح يدي عيسى النبي صلى الله عليه وسلم يدي عيسى صحيح مسلم كان هذا ما قال له قف قلب قيسى يعني ذرة هو وح وح غير ولا قياس وح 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 دمع يعني وح غير يعني ايش بارك كريم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر اي يدي نبيه صلوات الله وسلامه عليه تكوحكتا صدحي تبناد الرياء رياء ما شركك أصغر كما يستسده أنا قد بو سينو شهداك يستغيل علينا وانتي قيبتي قدام بيس شان طامر ريو قدام بيان كون رما يستريا إذا كم ساكاري شان دقيقو شهداك وحن سكيل علينا إخلاصك إخلاصك والله بديو عبودية ذو إلهي سبحانه وتعالى لوحييو كما عذو للازمو إذن اسكو حرناتان ولا اسكو حرناتو سنها أول الراعو طاعاتك والله بتصدو قريها يعروتا أول لا تحصينيو صورة البقرة قريها الوشيدو أورادة هبينك يكون معنى تيبا قفقين وأخرسته وإسماريه إيش هذا إلى لسه حفظ البصر اللسان كاقوذ إلى لسه إنت يوحي لما إذا يقفك من هذا وكبت بادية وحن إذا كنت يا آيات إلهي سبحانه وتعالى وحن أردن ونوش هكي وحن ما تأخرين نوردن آيات بيسوه ذهو سكريان إن الشيطان لكم عدو محي فاتخذوه عدو إلهي بينوش يقول نقول الشيطان كو عدو ويذيه مركاتين ولا صاحبنا إنه طوع العرانه إلهي أمرك أجيبه نديد نيو شيطانك هو صاحبك هو فريندك هي قتادة إلهي ومصيبة وياه ومشكلة وياه إلهي وحنا كبر يا إلهي ونماتي بين وافكيو إلهي وحنا كبر يا إلهي حق إن قرتيو إلهي وحنا كبر يا بأسماء الحسنى وصفاته العلى إنه مساجد كم بركيو كم عيسى نبركيو أدوية أخرى وحاجة عنا إلهي جل وعلا ننصيو ولا راح أبو هريرة إلهي وحنا كبر يا إلهي مساجد كواجاتيو إن إلهي كن يسدها إن مساجد لو بدل أفضيديو وبالله التوفيق وصلى الله وسلم على نبينا محمد.